حافظ صاحب دوں کے پارے کی نانا تنظیمی ڈانچے اوکی یقین نانو نئی تنتائی دیکھیں نا تو صحیح پانے گا لیکن انشاءاللہ وہ نازی ہم شروع ایجنڈا مو ہے مارا سا دار پگا غم کنفر کے پگائی لوگ ہم شروع ہے آج ہے نام ڈاکٹر صلاح کرے تھے بارے سی چھتان اس بارے بیس تیس آو انشاءاللہ او مرے رہا برالین میں مبارک باد دیتے ہو خوشخبری دیتے ہو کل اموس کی جماعت فعال مسنی جماعت مکمل طور پر اور تو نوار وار فعالیت تو نوار وار صدیق جان نڈولو شاہین اور ننا کئی سنگت قبیلہ تا قبیلہ نیچاری اقوام ٹوٹل لوڑے منگچر شمولیت کرنے جمعیت کوک ننی چاری برادری ٹوٹل شمولیت کرے نو اور یہ اسپین مبارک باد سے تھے ونے کہ جوان مچ شامل مسنے جماعت سوائے اسیرا بندہ کس بچوں کو اور ان میں پین اسے خوشخبری سے تھے کہ درگزئی قبیلے اور سمالانی قوم ٹوٹل بسنو شمولیت کرے نو اوفتا اوڑے اس تنگ نظیر نے سیاست اس کرے رہے کہ مونگچر نہ پینیم تبدیل کرے رہے تھے نہ باوہ نہ پینا تکھاتے اور اوڑے اس نفرت تس جوڑ کرے کے دا قومی اے قومتون مجرم نفرت ہمو اسی سیاست تسسکا ہمو اٹلار نہ پائے سیاست تسسکا دینا کیرا بندہ ہوئی جنگ ہے سیاست کے تو دا سے مونگی چران اوفتا صفایا مس چپرٹ نمامونٹ مروئی کہ خطیزی برادری نو شیروانی برادری کل شامل مسور الحمدللہ جمعیت تھا وہ زندگی تھی جمعیت تھی ووٹ تھی تنو وہ کم پد نمی اس خوشخبری اس پہ نمارے کہ آمد آباد نا مخلوق کل شمولیت کرے رامانی صحیح مستکے اور کنا خلپ دا سنگا تک تولو کاتے ہم بازنگا ننا ایلو مک سنگا تک سور عبدالسطار جان عارف بھائی جے آغا عبدالرحمن شاہ صاحب اسکے تو شمولیت نازی شمولیت نن ٹیم تنین کپنگٹ اور اسی باز ملو شیشہ ڈغار نما پس شارت سادات برادری سائین نوسغا دا مخلوق کل شمولیت کرر کہ او جماعت تن مسور و جماعت ناراض اسور اور اینو جماعت نا اسا مسور اور جماعت تن مسور او باز بلو خوشخبری اسی نم کے دا دہی علاقہ تھی کہ انشاءاللہ چونکہ جمعیت کلات نہ ستا ہے تو فعال مسنے الحمدللہ دا سا اوفتے چارا فک او تینا بکائے ڈکنگ کے داورنا کے نہ نگے 4000 اوٹل تاون یا 5000 اوٹل تاون ختم مرے ای نمی پاننگا ٹریوٹ کے آئے کان انشاءاللہ 1500 اوٹو ملنگا پس ارہ بندہ کی 6000 اوٹل کنو مونگے چرر او 5-10 اوٹل کر اندھوں سمجھا دا وینر ہو تو کل امباللہ دادے کہ ایم پی اے صاحب نا نمی اگر بننگ مس مونگے چرر انشاءاللہ نم مہربانی کرے اراڑے کہ ایم پی اے صاحب نا ارائے اموڑے اسی بلو قلعہ استفنگٹی افتاد مورچے والا قلعہ استفنگٹی اور تو ٹچ اسی شارہ سے او دے پارا قلعی کورکی اوڑے محمد سنی قوم آبادی شاہوزی قوم آبادی مینگل محمد سنی او کل لگ جمعیت علماء اسلام شامل مسور اور اموفتیارٹ شاہوزی برادریان اسٹسے جانو پنسی دے محبوب او دے اوڑا دیوار اینانو پتہ لمہ گاتے اینانو یاسین درینو لمہ تے پرین ان بھائی میرتون داخل منت کننگے ٹو ان انت پائک پدا گڑار فینو درین تا میر صاحب میر صاحب اوڑے قرآن شریف کشاری جوٹاو بیچارے نوکری تسونے شش دروغ نا دا سا نوکری یرا دے حکومت ختم مس دا بس دا بیچارے نا باخت پریشان بس بسونے داڑی گڑا پرنی بھائی دا قرآن تننگے ٹیو دا دے دی گڑا دانا مخلوق کل پرنی تا بھائی نی پیسہ لکس کس پرنی تا دے چاند کرے سا اے بیچارے دا سورا ہم پشتہ من کپس مطلب دا پوزیشن اوفتا الحمدللہ مسونی جمعیت علماء اسلام ایٹی میں 1 کروڑ یا 5 کروڑ فنڈ آخیر اٹس دا سا انشاءاللہ والعزیز نمی شکایت مفر ہوئی
انشاءاللہ العزیز دا سے برور لالچ ترور غلط انگا دوکہ والا چمتے کرور تھے نا مداری والا سیاست تھے کننگا ٹھو گڑاس مخلوق متبرین تھے ان الکونو پچیس پچیس لاکھ پنتی تھے یل پر ہے نم جوان چار ہوتے انشاءاللہ گڑاس مخلوق تھے نا نمائندہ کرے نو اوفتے مونت سنو او برے رگڑا دروغ راست کننگا ٹھو کنا علمک نما وابستگی دینی جماعت تو مسنی نوم انشاءاللہ کتاب دا خاطر نوٹ سنو رہے دا پرچم کہہ رہے نناف ننا کس نا باوا ناف دا پرچم رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک نا پرچم نبوی پانت ننا نما وابستگی باز ہو رہے یعنی ہمو کی جمعیت جوڑ مسنے ننا موٹی مسنو ننا نما وقت زندگی کے درنگانے اندہ جماعت ہونو اینو ارکس کی ننا جماعت ہٹ بنیں گا تھی او دے روحانی اور ذہنی سکون ملیں گا تھی کنا علم انتس نما بشک ونڈ مرو انشاءاللہ انداڑے دا سید گواہ اللہ گواہ سید تولو کے دا اہل مالا علم انشاءاللہ نما بیت المال نا بشک نم کے بروئی نما مرضی تھی نما دیر نا مسئلہ نما پین ضرورت زندگی اجتماعی کاریما کے انشاءاللہ او کل مرو انشاءاللہ باقی نانو نم اے ثوابت شامل ہوں کہ اسمبلی تھی ختم نبوت نا پنٹ بلک منظور مرور اونا مخالفت ننا جماعت اور کے دیوار مروئی نن نم او ثوابت شامل ہوں نن نم او ثوابت شامل ہوں کہ اللہ نا زمین نزی اللہ نا نظام خوان برے بف نن ثوابت شامل ہوں بس سک زبردست ننا زندگی موج کے کروئی بتاؤ نن کے آخرت نجات نا سبب انشاءاللہ نن نم دا کوشت شریک انشاءاللہ باقی نماز سختی سوری ننا سختی سوری دا اندم کرے نو اراڑے کے اسٹیڈیم جوڑ کرے نو تینا کننگ کی کرے نو سے ہم وہ اسٹیڈیم دا لچک نہ دیوالے تاؤ بٹ پک پائے وہ دیتاؤ بٹے نہیں چارا نہ مونگے چارا نہ اسکول ہے بٹے گے مونگے چارا نہ اسکول ہے بٹے نے سائی دیوال لیتے اکیلی اسن زئی نو میں ایشان میں تو تو کنا گزارش دادے دا کل کننگ نہ ہو دا کل خورد بردے دا کمیشن ہے دا ساتھی را بور از خلی را 200 فٹ یا 600 فٹ دا را دیر 600-800 فٹ تو امو فنڈا تی کرے را دا کل لے پارا کرپشن اے دا دے میار سمجھے پاس گناہ سمجھے پاس تانتے او دا گڑا گن کائی لفظ او کمیونسٹ ہو کمیونسٹ نا سوچ دا دے وقتی طور نامو نا نماز خوان ہوئی تاجد خوان ہوئی تینا ضرورت نہ مطابق ہو پائے ارا گڑا کے نہ فائدہ تھے کم ادے استعمال کرو نعوذ باللہ قرآن میں استعمال کرے اور قسم عمر پھر قرآن شریف جیب ہم تیرا تکھانو کلمہ مخوان رہے نئے دیر تیٹھی دوئے ہم تکھفے رہے ننے افسوس برے ایک دن کی مولی ماندیات صاحب ننا قابل احترامی اے ڈولنگ عالم ننگ کے شاید پین انت مروئیں کہ اے ڈولنگ عالم افتسون چرنگی رہ ورک کرے تو کنا خیال پائے آخر زمان مروئی آخرت تٹ کلن سختیں گا سزائم عالم نزیہ مروئی اور کلن جوانیں گا درجہ ہم عالم نہ مروئی تو گزارش دادے دا سائیں پیر طریقہ تراک شرعی ووٹنا ایسیت ہے انہوں میں انشاءاللہ پاروئی تھے ننا گزارشہ تک دادوں کہ ارہ جنڈے دارفین و چرفین گٹھو دا جنڈا فساد نا شر بشکننگ نا ذریعی دا ارہ اننگ گٹھئے دا صفایا کننگ اٹھی نن نم تینا ننے نم نم تم پیساف ایمان اری عزت ترے غیرت ترے اے ننے نمی بس انشاءاللہ اور برو کٹھے ما ارا فنڈا تھی دا سنو افتیان 10 گنا زیادہ نن کارم کرو انشاءاللہ اور پورا او کارم کرو اسٹیڈیم جوڑ کپن ہے کسرس جوڑ کرون بجلی ستون داڑے اراڑے سروے کرون کہ دیرس ملو نو آبادی سگے جوڑ مس نو آباد مرے انشاءاللہ نم مالدار مرے رے نما انشاءاللہ دا روڈ دا خلق کشنگور نم انشاءاللہ کل گاڑی تے سوار مرو رے جماعت نا ثواب اٹ انشاءاللہ دا علماء گنا رہنما ال علماء ورثۃ الانبیاء سائیں نبی سائیں نا دین نا وارثو او نا مکمل انت دین سنبھالانو دافتے لویف انشاءاللہ باقی افتا سازش اکبر ہے افتا شکلت نمر وہ افتا زبان نمر رہی نمی دوست بفر ہو رہی انشاءاللہ تو نمی ان گزارش کنا محترمک
اور سائیں ارا کے گزارش کرے آغا عبدالرحمن شاہ ننا منگچر وزٹ کے تحصیل منگچر یونس اوڑ اوڑے جی یونس یونس بھائی او منگچر نو وزٹ کا وہ دینن سجائے فین جھنڈا تھین اور آغا صاحب داڑے کے نام تو دور انشاءاللہ سائیں حمید اللہ صاحب نم مہربانی کا وہ رحمانی صاحب داد داد فال کا وہ ننا خوبصورتی تھا وہ دا چاکنگا تھی مشتے تھی خنٹ کنا اس خوش مس سبحان اللہ ای فٹ دفتہ محبت ارا خلوص ننا استقبال کر ایفتم نن اس تھا دپنا نما علمی دوستی انشاءاللہ ننے اللہ پاک وستف کے نما اکو کا تزیہ نن پین کس سے تو ننے اللہ وسے تو ایک نما کس رسفون انشاءاللہ اللہ ننا نما کلا تامی ناصر مرے واخر دوانا باز باز مرے